السلام عليكم، مرحبا بكم. قبل ما نبداو في هذا الفيديو نقول لكم ربي بعد علينا هذا الوباء والبلاء. ما عليكم غير تكثروا من الدعاء والاستغفار، وان شاء الله ربي يرفدوا علينا ونرجعوا كما كنا. ربي يحفظكم ويحفظنا ويحفظ والدينا. إذا هنا عندنا sequence 3 اللي هي مي أنا. my community هو المجتمع نتاعي. أوكي، my community and citizenship هي العلاقة بالمواطنين أو المواطنة. أوكي، المواطنة. إذا هنا عندنا I listen and do، عندنا نص للاستماع. أنا هنا وش درت لكم في هذا الفيديو، رايحة نقرأ معكم النص وحطيته لكم هكذا باش رايحين تقدروا تفهموا النص والمحتوى نتاعو قبل ما نبداو في حلول هذه التمارين. إذا تبعوا معايا النص نقراوه مع بعض. إذا عندنا tasks 1 2 3 4 5 7 8 9 11 and 12 and 13 رايحين نجاوبوا عليهم من خلال الاستماع لهذا النص. النص راح يتقسم على 3 أجزاء، part 1 part 2 and part 3. الصفحتين هذو رايحين يخصوا بالبارت 1 اللي هو الجزء الأول من هذا النص، ومن بعد كل صفحتين فيهم جزء آخر إلى غيرها. إذن On the night before her death, a mother wrote a letter to her 16-year-old daughter. Okay? إذن بليلة قبل موتها، هذه ربي يرحمها، قبل ما تموت بليلة فقط كتبت رسالة لبنتها اللي عمرها 16 سنة. رايحين نشوفوا محتوى الرسالة. My only little girl Jaina or my only little girl Jana. Okay, نقدر نقراوه Jaina or Jana. Don't be frightened and sad because I am going to die. لا تشعري بالذعر والخوف والحزن لأنني سأموت. Learn، تعلمي، my child، ابنتي أو طفلتي. To look at life as a serious matter، تعلمي طفلتي أن تنظري إلى الحياة على أنها مسألة جدية. Life is hard، الحياة صعبة. But don't let it defeat you، ولكن لا تتركيها تهزمك. هنا defeat كما نقولوا يغلبك، واحد يغلب واحد. أوكي، defeat، لا تتركي الحياة تهزمك. Decide to fight، قرري أن تقاتلي. Have courage and clear goals، لازم يكون عندك الكوراج اللي هو الشجاعة وأهداف واضحة. clear goals، أهداف واضحة. and you will win over life، وستفوزين على الحياة. بمعنى الحياة مليئة بالمشاكل وبالمصاعب، ولكن بالشجاعة وببناء أهداف ويكون عندنا هدف في حياتنا نقدر نوصلوا له بمجرد أننا نغلبوا هذيك العقبات اللي تكون في طريقنا. أوكي، go through the world with open eyes، اذهبي في العالم. هنا راهي تعطيها في نصائح. أوكي، لازم يكونوا عينيك محلولين في هذه الدنيا. and listen not only to your own pains and interests، واستمعي ليس فقط لوجعك واهتماماتك، إنما but also the pains and interests of others. هنا نصحتها قالت لها ما تستمعيش فقط إلى الضر نتاعك وما تشوفيش فقط الاهتمامات نتاعك أنت فقط، ولكن شوفي الوجع نتاع الناس، لأنه كي تشوف الوجع تاع الناس وتشوف الوجع نتاعك رايح تعرف بلي كاين ناس كيما انت وتحس بالناس كيما كاين ناس رايحين يحسوا بك. هكذا راح تقدر تتغلب على الألم نتاعك. If you do that، إذا قمت بهذا، قمت بجميع النصائح، you will succeed in contributing to the common goals of human society. إذا قمت بهذه الأشياء وبهذه النصائح كامل رايحة تنجحي في أنك تطوري وتوصلي الهدف نتاعك وتكوني جزء فعال من المجتمع الإنساني. أوكي، إذن هنا كما كنتم تشوفوا في النص هو عبارة عن رسالة. هذه الرسالة كانت مليئة بالنصائح وبأفعال أمر. learn، listen، don't. أوكي، أفعال أمر. إذن هذا هي الرسالة نتاع الأم إلى ابنتها. نروح نشوفوا مع بعض الأسئلة مع الحلول.
On the night before her death, a mother wrote a letter to her 15. هنا فقط داروا 15 وفي listening كاين 16 فقط يوجد خطأ. Old daughter, I listened to the mother reading part 1 of this letter and choose the correct answer. بعد ما قرينا الجزء الأول من الرسالة رايحين نخيروا الإجابة الصحيحة. The mother is telling a story to her daughter. The mother is telling her daughter about her childhood memories. The mother is giving advice to her daughter. إذن الرسالة عبارة عن نصيحة من الأم إلى ابنتها. إذن هنا الإجابة هي C or number 3. The mother is giving an advice to her little girl or to her daughter. Task 2. I listen again and choose my right phrase A, B, C or D to complete the salutation in the mother's letter. هنا salutation هي التحية. هنا عندنا my كيفاش بدأت الأم الرسالة نتاعها بإلقاء تحية. هذه التحية وشنو هي؟ My dear little girl, my little only girl, my only little girl or my dear only girl. إذن هنا التحية هي my only little girl, my only little girl. هنا salutation هي إلقاء التحية في رسالة أو في إيميل. Number 3. How does the mother describe life to her daughter? كيفاش وصفت الأم الحياة لابنتها؟ I listen again to part 1 of the letter and choose the correct statement A, B or C. رايحين تعاودوا تستمعوا ولا تعاودوا تقراوه وتجاوبوا على هذا السؤال. كيف وصفت الأم الحياة لابنتها؟ إذن الأم هنا وصفت الحياة بهذا الوصف اللي هو Life is hard and serious. Life is hard and serious. Task 4. I listen again and match each word with its corresponding antonym. Antonym هنا هو العكس تاع synonym. Synonym هو المفرد. Antonym هو العكس. عندنا hard, succeed and fight. Fail, give up, surrender, easy. So we have hard, العكس نتاعها هو easy. succeed العكس نتاعها fail هنا succeed نجح fail معناتها رسب ولا سقط في الدراسة. hard صعب عكسها easy and fight أحارب العكس نتاعها give up معناتها استسلم or surrender أيضا استسلم وأهزم. Task 5. What does the mother advise her daughter to do when life becomes hard? وش نصحت الأم بنتها تدير كي تولي الحياة صعبة؟ I listen again to part 1 of the letter and choose the correct statement. So, the mother هنا ونصحت بنتها وش نصحتها تدير كي تولي الحياة صعيبة. The mother advises her daughter not to let life defeat her but to fight and defeat it instead. الأم نصحت بنتها باللي ما تخليش الحياة تهزمها وتغلبها ولكن هي اللي تغلب الحياة في عوض أن الحياة تغلبها أوكي عفوا. So we have task 6. Which of the two statements below A or B is close in meaning to the mother's following piece of advice? الأم مدت نصيحة لبنتها اللي رايحين نقراوها. عندنا زوج جمل شكون فيهم اللي يكون عندها meaning معناتها عندها تعبير قريب للأدفايس اللي مدتها الأم لبنتها. Have courage and clear goals and you will win over life. هذه النصيحة هي اللي عندها نفس المعنى معاها A or B. If you are courageous and have clear aims, you will win and defeat life. إذا كان عندك الكوراج الشجاعة وعندك أهداف باينة في حياتك رايحة تغلبي الحياة. If you have courage and clear aims, life will win and you will be defeated by life. هنا إذا كان عندك الشجاعة وأهداف واضحة في حياتك الحياة رايحة تربح وتغلبك. إذا هنا خطأ. We have A هو اللي عنده the same meaning to the advice or to the piece of
advice. إذن have courage and clear goals and you will win over life عندها نفس المعنى مع if you are courageous and have clear aims you will win and defeat life. Task 7. I listen to part 1 of the letter again and check my answers in tasks 1, 2, 3, 4, 5 and 6. I work with my partner and we listen to part 1 again, then we compare our answers in tasks 1, 2, 3, 4, 5, 6 and correct each other. احنا 7 و8 راح تعاودوا تستمعوا وتصحح انت وزميلك الأجوبة انتاعك. إذن هذه هي الصفحة 97 فيها task from 1 to 8. ننتقل للصفحة الموالية. We have task 9. Listen again to part 1 of the letter and match the words that are closest in meaning to each other. احنا بالك الصورة شوي ماشي واضحة، انتم اخدموا في الكتاب. عندنا 4 كلمات و4 مفردات رايحين نربطوهم مع الكلمة اللي توالمها. So we have goals اللي هما الأهداف، pains اللي هو الألم، interests الاهتمامات، human society اللي هو الإنسانية ولا نقصد بها أيضا هنا المجتمع. أوكي، ولكن هنا human society هو المجتمع الإنساني. So we have goals اللي هما aims purposes objectives. يكون عندك هدف، يكون عندك goal ولا aim ولا purpose ولا objective. اوكي، هذو هما نفس السينونيم نتاع goals، aims purposes objectives. we have pains اللي هو suffering اللي هي المعاناة، interests needs الحاجات الاهتمامات نتاعنا، human society عندنا mankind or humanity اللي هي الإنسانية. task 10. When the mother advises her daughter to go through the world with open eyes, she means كي الأم نصحت بنتها أنها تخترق العالم وتكمل حياتها حتى توصل لأهدافها وتحققهم. قلت لها روحي عبر العالم بأعين مفتوحة. هنا وش قصدت pay attention and be interested in people around you ولا ignore the people around you and don't be interested in them. قلت لها ردي بالك وخذي حذرك وكون عندك اهتمام بالناس اللي راهم حولك، ولا اخطيك من الناس اللي راهم قدامك وما تكونيش مهتمة بيهم. هنا كي قلت لها go through the world with open eyes قلت لها pay attention عليك الانتباه and be interested in people around you، ولازم تكون عندك معرفة بالناس اللي راهم محاطين بيك، هكذا باش تكون تقرأ حذرك ولا تقرأ حذرك en même temps تكون عندك experience ولا تكون عندك خبرة وتجربة مع الناس اللي يكونوا عندهم نفس الوضعية نتاعك ولا يكون عندهم نفس الأهداف نتاعك. يقدر تكون هنا عندك تقدر يكون عندك هدف وشخص آخر عنده هدف كيما نتايا، رايح تقدر تدير المحال باش تحقق هذاك الهدف نتاعك قبله وتكون عندكم روح المنافسة. أوكي على بالي طولت عليكم شوية ما معلش، مهم تفهموني. Task 11. I listen again to part 1 and fill in each gap with the corresponding word from the letter. هنا عندنا 4 كلمات كانوا مخصوصين درناهم. Go through the word with open eyes and listen not only to your own pains and interests but also to the pains PAINS and interests of others. If you do that, you will succeed in contributing to the common goals of human society. إذن الكلمات الرابعة اللي كانوا خاصين هما pains, if, will and society. إذن هذا هو task 11. نروحوا للtask 12. What kind of person does the mother want her daughter to be? I listen again to part 1 of the letter and choose the appropriate answers. I can use my dictionary. إذن هنا قال لك وشنو هما ما هي what kind of person معناتها نوع الشخص اللي الأم حبت بنتها
تكون. اوكي، كيفاش حبت بنتها تكون في المجتمع. هنا وشنو هما الصفات اللي الام حبتهم يكونوا في بنتها. هنا قبل ما تعاودوا تقراوا الرساله وتشوفوا الاجوبه، هنا انا درت لكم الشرح تاع هذا الادجكتيفز بالعربيه، هكذا رايحين يقدروا يعاونوكم في الاجابه. اذا عندنا fearful معناتها شخص يكون خايف بزاف، خواف. عندنا selfish شخص اناني. عندنا courageous شجاع ولا شجاعه. caring مراعية أو تراعي شعور الناس الأخرى ولا تكون عندك اهتمام بأشخاص أخرين. preservant مثابر أو مثابرة. unselfish غير أناني أو غير أنانية. determined معناتها مصمم، يكون عندك goal تصمم توصل له ولا عندك هدف تصمي توصلي له، نقولوا هذاك الشخص is determined. أوكي، عندنا frightened معناتها مذعور. هنا frightened نقدروا نستعملوه strong adjective. عندنا scare and I'm very scared. okay, I'm very scared. هنا نقدر نستعمله في strong adjectives نقوله I'm frightened معناتها الدرجة القصوى نتاع الخوف. اوكي، اذا هنا الادجكتيفز او الصفات اللي الام حبت بنتها انها يكونوا عندها هما courageous, caring, preservant, unselfish and determinant. هنا unselfish ماهوش مذكور في النص، ولكن هنا من خلال الشرح نتاعو رايحين تلقاوه باللي قلت لها اهتمي بالناس الاخرين، ما تهتميش غير ما تشوفيش غير وش كاين قدامك، برك شوفي حولك. اوكي، ما انت ما تكونيش انانيه. اذا courageous, caring, preservant, unselfish and determinant. I listen again to part 1 of the letter and check my answers in tasks 9, 10, 11, 12. I use هنا رايحين تستمعوا وتعاودوا تصحوا كامل الأجوبة نتاعكم. نروحوا الآن للتاسك 14. I use what I have learned in tasks 5, 6, 10 and 12 and write a short paragraph from 4 to 6 sentences summarizing the mother's advice to her daughter. I can start like this. هنا من التاسكس اللي هما 5, 6, 10 و 12 رايحين نديروا خلاصة اللي هي فقرة قصيرة من 4 ل6 سطور. رايحين نديروا خلاصة نصائح اللي الأم مدتها لبنتها. إذا نبدأ بهذه الطريقة. To win over life, the mother advises her daughter to. دوك تشوفوا معايا الفقرة. هنا عندنا task 15. I work with a group of partners. We compare our answers in tasks 9, 10, 11, 12 and 14 and correct each other. كي نكملوا هذه الفقرة تقارن انت وزملائك. إلا هنا راكم في المنزل كل واحد يقارن الأجوبة نتاعو مع الأجوبة نتاعي، لأنكم كاين اللي رايحين يحبسوا الفيديو في الأول ويحاولوا يخدموا وحدهم ومن بعد يقارنوا الإجابة نتاعهم بالإجابة نتاعي. إذا نشوفوا معايا هنا الفقرة. To win over life, the mother advises her daughter to look at life as a serious matter, to be courageous and defeat life, to go through the world with open eyes and to be perseverant, to be unselfish and listen to others' pains and interests. إذا هنا النصائح اللي مدتهم الأم لبنتها درناهم في هذه الفقرة. هنا فقط كاين عناصر أخرى درتهم لكم الآن باللون الأحمر، رايحين تشوفوهم. اللي حب يكتب الفقرة هذه كيما راهي يكتبها، واللي حب يدير فقرة من عنده بأنه يدخل نصائح أخرى من فقط. هنا النصائح راح تكون من المسموع، ماشي تجيب نصائح من عندك، ندوهم من النص اللي قريناه ولا اللي سمعناه، وراح نمد لكم عناصر أخرى تقدروا تستعملوها في فقرة. أنا درتهم لكم هنا عبارة عن عناصر، وانتم تحبوا ديروهم في فقرة اكتبوهم في فقرة بالطريقة اللي تعرفوها. شوفوا معايا. Don't be frightened and sad. Learn, my child, to look at life as a serious matter. Don't let it defeat you. Decide to fight. Okay, decide to fight. Have courage and clear goals.
go through the world with open eyes, listen not only to your own pains and interests but also to the pains and interests of others. هذو هما النصائح اللي الأم مدتهم لبنتها، انتم استعملوهم في الفقرة. اوكي، هنا don't be، من هنا كي نكونوا نخاطبوا في واحد نقولوا don't be، ولكن هنا كي رايحين تتحدثوا على النصيحة اللي مدتها الأم لبنتها اكتبوا don't، هنا اكتبوا not to be frightened. اوكي، not to be frightened إلى غير ذلك. وهنا هذو هما العناصر. إذا وصلنا لختام هذا الفيديو، نتمنى إن شاء الله يكون فاتكم واستفدتوا. نتلاقاو في الحلول القادمة إن شاء الله. أما بالنسبة لقواعد الفصل الثالث فراح يكون عندها فيديو كما الفصول اللي فاتوا، فيديو وحده مخصص للقواعد. إذا نتلاقاو في الفيديوهات القادمة إن شاء الله. بقاو على خير.